اي منهنجا مسلمان ڀاء، سهڻي لطيف سرڪار فرمايو. سيوا ڪر سمنڊ جي، سيوا ڪر سمنڊ جي، جتي جر وهي ٿو جال. سوين وهن ٿا سير ۾، جتي ماڻڪ موتي لال. جي هڪ ماسو ملئي مال، ته پوڄا راتون پر ٿئين. سمنڊ وهي رهيو آ، سمنڊ وهي رهيو آ، سيوا ڪرڻ وارا سهڻي لطيف کي غور سان ٻڌ، وري الله جي قرآن کي غور سان ٻڌ، لطيف سهڻو چوي ٿو، سمنڊ ۾ سپ هوندي آ، سمنڊ ۾ موتي هوندا هن، پر سمنڊ جي ڪناري تي ويهڻ سان ڪو نه ملندا هن. غور ڪر دوست، سهڻي لطيف سرڪار فرمايو ته جيڪڏهن اهي موتي، اهي لال لهڻ ٿو چاهين ته ڇا ڪرڻو آ؟ سمنڊ جي سطح تي، سمنڊ جي سطح تي ادا موتي ڪين ملن. سمنڊ جي سطح تي موتي ڪين ملن. جن کي سڪ موتين جي الله اهي ڪاهي پون ڪنن. ڪن سمجهو ٿا نه؟ ڪن سمجهو ٿا ڪن ڇا کي چئبو آ؟ جتي پاڻي گول وڪڙ هڻندو آ، جيڪا شيء ايندي آ ان کي تباهه ڪري ڇڏيندو آ. جيڪي نه ديوانا عاشق هوندا هن، اهي ڪن کان ڪون ڊڄندا هن، اهي پنهنجي پاڻ کي ڇڏيندا هن، پوء جڏهن پاڻ ڇڏيندا هن ته ڪن به انهن کي ڪجهه ڪونه چوندو آ.